السلام علیکم میرے دوستو، بھراوو، سنگتیو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا سنگت، لیٹا پیا ہمی، ہک آ ڳئے فون، ویندا پیاں ٹور تے۔ تساں سارے میݙے نال جڑے رہوے۔ میں ویندا پیاں اپݨے آبائی علاقے وستی دے وچ۔ اتھوں دے اساں پہلے مقامی ہاسے، رہائشی ہاسے، تے ہݨ اساں کچے تاں شہر آ ڳئے ہیں۔ اچھا مارکا، ہݨ میݙے نال اینڈ تک بݨے رہوے۔ میں ویندا پیاں اپݨی وستی، تہاکوں اتھاں ونڄ کے قبرستان چیک کریندا۔ ویندا پیاں تے فاتحہ تے، تے ساݙے کول تقریباً 14، 15 کلومیٹر فاصلہ ہے۔ تے ختم ہی بشکݨے، میری ݙاݙی تے چاچا دی قبر اتھاں۔ ٹھیک ہی ہے، سارے طبیعت صحت ٹھیک ہے۔ اچھا سنگت، میرے یوٹیوب فیملی ممبر، میں اپݨے آبائی علاقے آ ڳیا، کچے دے وچ، کناݨاں دی وستی۔ تے میں اتھاں ونڄݨ لڳا قبرستان تک۔ رمضان شریف ہے، ختم بشکݨا ہئی، میں کہ ختم بشکی آؤں۔ تے سارے دوستاں کوں میں کہ چلو دل تھیا پئے ݙکھا ݙیواں۔ اڄ دا میݙا کتھوں دا وزٹ ہے۔ تے باقی تساں سارے ٹھیک ہو، طبیعت صحت ساراں دی ٹھیک ہے۔ دعا ہے اللہ تہاݙے بزرگین کوں جیڑھے ایں دنیا جہان توں کوچ کر ڳئن، خدا دی ذات انہاں کوں جنت وچ اعلیٰ مقام عطا کرے۔ آمین ثم آمین۔ ہر بندہ اپݨے حق وچ، اپݨے حق کیتے کمنٹس وچ آمین ٻولیسو۔ جیڑھا جیڑھا چینل میݙا ݙیہدا پئے، ویڈیو ݙیہدا پئے، او سارے اپݨے بزرگین دی جنت دی جاہ واسطے سارے آمین لکھسو، تاکہ میکوں پتہ لڳسی کیڑھا کیڑھا میری دعا چ شامل تھیا ہے۔ ٹھیک ہے، تساں سارے ڈھیر سارے دوست، ڈھیر سارے سنگتیاں بھراواں دی دعاواں تے پیار نال ہی میرا چینل چلݨا ہے۔ تے امید کرنا تساں سارے میرے حق کی دعا ہی کریندے ہوسو۔ تے میں تہاݙے حق کی دعا کرنا، تساں میرے حق کی دعا کریندے ہوسو۔ تے رمضان شریف ہے، عبادتاں دے ݙینہہ ہن، ہر بندہ عبادت مصروف ہے۔ تے جیڑھے نہیں کر سڳے یا روزے نہیں رکھ سڳے کہیں بھی وجہ توں، کہیں مسئلے دی وجہ توں، دعا ہے اللہ انہاں دے مسئلے جلد دور کرے۔ ٹھیک ہے، اڳلے سال اللہ انہاں کوں مزید توفیق ݙیوے روزے رکھݨ وغیرہ دی۔ ٹھیک ہے، تے تساں میݙے حق کی دعا کر چھوڑے، میں تہاݙے حق کی دعا کر چھوڑیساں۔ سٹینڈ گھدا ہیمی، لیکن اڄ وت کونا چے ودا جو وت موٹر سائیکل تے ودا ٻانہہ تھک پونی ویڈیو بݨیندے بݨیندے۔ ٹھیک ہے، تاں میں قبرستان پہنچݨ والا ہاں، تے تہاکوں ویڈیو چیک کریندا، ݙیکھا ہے ماحول کیویں ہے۔ ٹھیک ہے۔ ݙیہدے پئے ہو، کچے دے علاقے آئے ودے ہاں اساں۔ تے فصل تے کݨکاں پیلیاں ودیاں پئین۔ تے اساں ڈڈیال چوں ٹرے ہیں تے ویندے پئے ہیں قبرستان۔ تے ساݙے تقریباً جیکے رشتہ دار ہن، کلوز ہن، تے ساݙی ݙاݙی دی قبر ہے۔ تے چاچے وی دفن ہن۔ بھائی رشتہ دار ہوسن، رشتہ دار ہوسن کہ رشتہ دار ہی نمبر ہے۔ تے صحیح ڈیٹیل نال میں اپݨا لکھ تے چیک کریں۔ بالکل قبرستان دے نیڑے پہنچ ڳیا۔ اے راستہ ݙیہدے پئے قبرستان دا۔ اے ایسا راستہ ہے جو بارش آ ونڄے، میت جیڑھے گھن کے آندے انہاں کوں تکلیف ہی تھیندی ہے۔ ٹھیک ہے، کیوں جو راستہ ٹھیک ہے نہیں سامݨے۔ ٹھیک ہے، اے ٹریکٹر پھسا رہے، اے راہ ݙیہدے پئے کول دھدیڑے، اے ݙیہدے پئے، اے کچے دا راہ ہے جی، تے قبرستان ساݙا ایں راہ دے اُتے بالکل نزدیک ہے قبرستان، لیکن حالت ݙیکھو راستے دی۔ اڄ ݙینہہ تئیں تاں سولنگ نہیں ٻدھی سڳی، دنیا جہان دے ٻئے کم ہر شے ہے۔ ٹھیک ہے، تے اتھاں سولنگ ٻدھی ونڄے ہا تاں بارش دے موسم وچ بندہ ایں طریقے نال گھن آوے ہا میت، اللہ نہ کرے ہر گھر وچ مصیبت ہے، اللہ نہ کرے کوئی فوت تھیوے۔ لیکن اے راہ چیک کرو، راہ تاں بڑا ہی غلط ہے تے گندا ہے۔ اڳوں سامݨے میت ہے، قبرستان ہے، سوری۔ اللہ ہر مومن مسلمان کوں آخرت دی تیاری کرݨ دی توفیق عطا کرے۔ اے راستے کوں بݨاوݨا چاہیدا ہے۔ جیڑھے میݙے دوست سنگتی نے ݙٹھے قبرستان دا، اے قبراں ہن۔ تے اے اساں آ ڳئے ہیں قبرستان، ٹھیک ہے۔ اے ݙیکھو قبر چیک کرو، میں ݙیکھاں قبراں تے آ ڳیا، فاتحہ پڑھ گھناں، آئے ودے اسے درود واسطے۔ ہاں، ݙیہدے پئے اے قبراں دا رقبہ ہے، اے احاطہ قبراں دا۔ ݙیہدے پئے اے کل قبراں۔ اے ساݙی وستی دا، بھئی وستی the area. اے جیکا اتھ قبرستان ہے۔ وستی ماشاءاللہ ساݙیاں اتھاں چار پنج کٹھیاں ہن۔ تے اے ݙیہدے پئے قبرستان تے ایریا۔ اے قبرستان the area. اے اتھاں ساریاں قبراں ہن۔ کوئی کون ہے تے کوئی کون ہے۔ ٹھیک ہے۔ اے جا بھریج ڳئی، ایہا جا پئی قبراں واسطے۔ ݙیہدے پئے، بس۔ اتھاں ٻئی قبراں دی جاہ کونی۔ اے میں تاں آہداں جیڑھی تیزی نال بیماریاں تے وبائیاں پھیلدیاں پئن، بندے جلدی بیمار تھیندے پئن تے جلدی نظام کوئی بݨ ویسی، ٹر ویسن۔ تاں اے جاہ آکھݨ دا مقصد اے ہے، ڳالھ محسوس نہیں کرنی، آکھݨ دا مقصد اے کہ جلدی جاہ فل تھی ویسی۔ اے اتھاں مزید قبرستان the area ہووݨا چاہیدا ہے، ودھاوݨا چاہیدا ہے۔ تے اے بس او تک جاہ ہے۔ اتھاں ٻئی 100، 150 قبر آ ویسی۔ کیوں جو اڳے اتنی جاہ ہے، او فل تھئی پئی، او کوئی ٻئی پئی ہے۔ تے ݙیہدے پئے قبرستان ساݙا۔ تے ٹھیک ہے سنگت، میں ݙیکھݨا فاتحہ شاتحہ پڑھ گھناں قبراں دے اُتے۔ تاں وت ملدے ہیں انشاءاللہ شام۔